ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، دوستلىرىمىز، بارلىق بۇرادەرلەر، قانداق ئەھۋالىڭلار؟ ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈنى ۋە بۇندىن كېيىنكى كۈنلىرى خەيرلىك بولسۇن. ئىنشاللا بۈگۈن، خاتالاشمىسام، سەيشەنبە. بۈگۈن ئاپتاپ چىقىپتۇ ئىستانبۇلدا، ئىنشاللا ئىسسىق بولغۇسى. شۇ داۋاملىق قىلىپ كېلىۋاتقان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى يازغان كىتابىدىن قېرىندىشىمىز باتۇر قاراخانلى، يەنى ئەندەر قاراخانلىنىڭكى بۇ تەرجىمىسىگە ئاساسەن، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنى نازىل بولۇش تەرتىپى بويىچە 87-سۈرە، زارىيات سۈرىسىگە كەپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قولۇڭلاردا بۇ كىتاب بولغان قېرىنداشلار 484-بەتنى ئاچساڭلار بولىدۇ. بولمىغان قېرىنداشلار ئىنتېرنېتتىن تور كىتاب دەپ فېيسبۇكتىن ئىزدىسەڭلار چىقىدۇ. تور كىتاب دەپ باشقا بىر نېمىمۇ يوقكەن. شۇ بىز ئىشلەتكەن بىر نەرسە بۇچۇ. ئىسىم. شۇڭلاشقا شۇنىڭدىن پايدىلىنىپ بۇ كىتابنى چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ناھايىتى قىسقا ئىكەن، بىزنىڭمۇ بۈگۈن ئالدىراش ئىشلىرىمىز بار. شۇڭا بۇنى بىر سۆزلىۋېتىپ ماڭىلى دېگەن. زارىيات سۈرىسى. سۈرە بىرىنچى ئايەت تىلغا ئېلىنغان كۆتۈرگۈچى، سورىغۇچى مەنىسىنى بىلدۈرىدىغان زارىيات كەلىمىسى بىلەن ئاتالغان. بۇ كەلىمە قۇرئاندا بۇ شەكىلدە پەقەت مەزكۇر سۈرىدىلا تىلغا ئېلىنغان. تىرمىزى جامى ناملىق ئەسىرىدە زارىيات شەكلىدە، بۇخارىي ۋەززارىيات شەكلىدە ئاتىغان. سۈرە مەككىدە نازىل بولغان بولۇپ، بارلىق تەرتىپلەردە ھامىم ئائىلىسىنىڭ ئاخىرقى سۈرىسى بولغان ئەھقاف سۈرىسىنىڭ ئارقىسىغا تىزىلغان. ئەھقاف سۈرىسىنىڭ ئارقىسىغا تىزىلغان. گەرچە سۈرىنىڭ ئىچكى رىتىمى ۋە ئايەتلەرنىڭ قىسقا بولۇشى تۇنجى تەرتىپلەردە تىزىلغان ئورۇندىن تېخىمۇ بۇرۇن نازىل بولغان سۈرىلەر قاتارىغا تىزىلىشى كېرەكلىكىدەك تۇيغۇ پەيدا قىلسىمۇ، پەقەت بۇ يىپ ئۇچىغا تايىنىپلا مەزكۇر سۈرىنى باشقا بىر ئورۇنغا تىزىشنىڭ توغرا بولىدىغانلىقى مۇۋاپىق دەپ قارىمايمىز. توغرا بولىدىغانلىقىنى مۇۋاپىق دەپ قارىمايمىز. بىزنىڭچە بۇ سۈرە ھىجرەتتىن بىر ئاز ئەۋۋەل، يەنى نۇبۇۋۋەتنىڭ 12-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. سۈرە ئىنسان ۋە ئۇنى ئوراپ تۇرغان تەبىئەت ئېكولوگىيەلىك سىستېمىنىڭ مەنا ۋە مەقسەتتىن خالىي ئەمەسلىكىنى ئاساسىي تېما قىلغان بولۇپ، بۇ ئانا تېما سۈرىنىڭ باشلىنىشىدا 1-ئايەتتىن 4-ئايەتكىچە، 20-ئايەتتىن 22-ئايەتكىچە ۋە بولۇپمۇ 56 ۋە 57-ئايەتلەردە روشەن ھالدا گەۋدىلەندۈرۈلگەن. بۇ ئانا تېمىنى چۆرىدىگەن ھالدا قايتىدىن تىرىلىش ۋە ئىلاھىي مەھكىمە تىلغا ئېلىنغان. 5، 6، 8دىن تارتىپ 14-ئايەتكىچە قايتىدىن تىرىلىش ھەقىقىتى كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان ئۆرنەك بىلەن بايان قىلىنغان. أعوذ بالله من الشيطان الرجيم. إنه لحق مثل ما أنكم تنطقون. صدق الله العظيم. سىلەرگە ۋەدە قىلىنغان نەرسە ئۆزۈڭلارنىڭ سۆزلەش قابىلىيىتىگە ئىگە بولغىنىڭلاردەكلا ھەقتۇر. سۈرە كىمگە، نېمىگە قارىتىلغانلىقى نامەلۇم بولغان سۈپەتلەر بىلەن باشلىنىدۇ. بۇ سۈرىدىن باشقا ساففات، مۇرسەلات، ئادىيات ۋە نازىيات سۈرىلىرىمۇ ئوخشاشلا ئىگىسى نامەلۇم بولغان سۈپەتلەر بىلەن باشلانغان. ئېنىقسىز، يەنى ئىگىسىز. بۇ سەۋەبتىن مەزكۇر نامەلۇم شەيئى ئۆلىمالار ئارىسىدا مۇنازىرە تېمىسى بولغان. رەسۇلۇللاھتىن بۇ ھەقتە سەھىھ بىر ئىزاھات يېتىپ كەلمىگەن. بىزنىڭچە، بۇ نامەلۇم ئىگە بىۋاسىتە ياكى ئىما يولى بىلەن ۋەھىينى كۆرسىتىدۇ. بۇ سۈرىدىمۇ ۋەھىي ئىما قىلىنغان. سۈرىدە كەسكىن بىر تىل ئۇسلۇبى ئىشلىتىلگەن. بۇ تىل ئىنكار قىلغۇچى مۇخاتەپلەر بىلەن مۆمىنلەر ئارىسىدىكى بارلىق مۇناسىۋەتلەرنىڭ ئۈزۈپ تاشلانغانلىقىدىن خەۋەر بەرمەكتە. كاززاپلارغا لەنەت بولسۇنكى، ئۇلار جاھالەتكە چۆمگەن بولۇپ، ئۆزىنىڭ بۇ ھالىدىن بىخەۋەردۇر. ئۇلار قىيامەت قاچان بولىدۇ دەپ سورايدۇ. 10-، 11، 12-ئايەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، لەۋەنت ئابى. ئۇيغۇرچە بەنزىيور مۇ تۈركچىگە، تاتارچىگە؟ ھەر پەيغەمبەرگە ئوخشاش، رەسۇلۇللاھمۇ ئىنسانلارنى ئاخىرەتكە ئىمان ئېيتىشقا چاقىرغان بولۇپ، بۇ چاقىرىققا ئېتىراز قىلغانلارغا ۋەھىي جاۋاب بەرگەنىدى. شىمدىكى بۇ جانلى دەرس، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى كىتابىنىڭ ئۇيغۇرچە چەۋىرىسىنە گۆرە ياپىلمىشتىر. نۇزۇل سىراسىنا گۆرە 87-سۈرە زارىياتتىيىز. تۈگىدىمۇ بالام؟ بۇلاڭچىتىك. ھەر پەيغەمبەرگە ئوخشاش، رەسۇلۇللاھمۇ ئىنسانلارنى ئاخىرەتكە ئىمان ئېيتىشقا چاقىرغان بولۇپ، بۇ چاقىرىققا ئېتىراز قىلغانلارغا ۋەھىي جاۋاب بەرگەنىدى. سۈرىدە بۇ ھەقىقەت ئۆتمۈشتە ئىنكار قىلغان قەۋملەرنىڭ ھالاكىتى بىلەن قايتىدىن تىلغا ئېلىنىدۇ. مانا بۇ سەۋەبتىن لۇت قەۋمىنىڭ ھالاكىتى ئاساسىدا ھەزرىتى ئىبراھىم قىسسىسى ۋە پىرئەۋن قوشۇنىنىڭ ھالاك بولۇش مۇناسىۋىتى بىلەن ھەزرىتى مۇسا قىسسىسى بايان قىلىنغان. بۇنىڭدىن باشقا ئاد، سەمۇد ۋە نۇھ قەۋملىرىنىڭ ھالاكىتىمۇ بۇ تېما ئاساسىدا بايان قىلىنغان. سۈرىدە ئۆز رېئاللىقىدىن قېچىشقا ئۇرۇنغانلارغا قەيەرگە قېچىش كېرەكلىكى ھەققىدە ئېنىق مەنزىل كۆرسىتىپ بېرىلگەن. فَفِرُّوا إِلَى اللَّهِ، يەنى ئاللاھ تەرەپكە قېچىڭلار. 50-ئايەت. ئىنسان ئۆزىنى ئېلىپ قاچالمايدىغان بۇ قېچىشنى بىر پاناھگاھقا ئايلاندۇرماقچى بولسا، پەقەت، ئاللاھ رازى بولسۇن جېنىم ئانا. پەقەت ئاللاھقا ئىبادەت قىلىشى ۋە ئىبادەتنى پۈتۈن ھاياتىنىڭ مەركىزىگە قويۇشى كېرەك. أعوذ بالله من الشيطان الرجيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العظيم. جىنلارنى، ئىنسان ئىرادىلىك مەخلۇقلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتتىم. 56-ئايەت. يەنى بارلىق كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان ۋە كۆرگىلى بولمايدىغان ھەر قانداق بىر ئىرادىلىك مەخلۇق مۇئەييەن يارىتىلىش مەنا ۋە مەقسىتىدىن خالىي ھالدا يارىتىلمىغان. ئالدىنقى سۈرىدىمۇ دېيىلىپ ئۆتتى، قېرىنداشلار. تاشقى دۇنيانىڭ يارىتىلىش مەقسىتىنى بايان قىلغان بۇ سۈرىنىڭ ئاخىرقى بۆلىكىمۇ باشلىنىش بۆلىكى بىلەن ماسلاشقان ھالدا ئاخىرلاشقان. كىرىش بۆلىكىدىكى ئايەتلەر جانلىق تەسۋىر ئۇسلۇبى بىلەن كىشىنىڭ زېھنىدە چوڭقۇر ئورۇن ئالىدۇ. سۈرىنىڭ كىشىنى ھەيران قالدۇرىدىغان بالاغىتى قۇرئاننىڭ كىتابلارغا سىغمايدىغان ھەقىقەتلەرنى جۈملىلەرگە قانداق سىغدۇرغانلىقىنىڭ تىپىك ئۆرنەكلىرىنى ئۆزىدە مۇجەسسەملەشتۈرگەن. بىر بۆلەكنىڭ ئۆزىدىلا بىر قانچە ۋاسىتىنى كۆرەلەيمىز. يەنى ئەقلىي ھۆكۈم، يىغىنچاقلاش ۋە سېلىشتۇرۇش، تەكلىپ، تەشۋىق، تەمسىل، تەھدىت، ئۇرغۇتۇش، ئەيىبلەش، خۇش خەۋەر بېرىش، تەقدىرلەش، تەبرىكلەش، دارىتمىلاش، ئىزاھلاش، تەھلىل، تەپسىلىي بايان قىلىش، شەرھلەش قاتارلىق ئۇسلۇبلارنىڭ ھەممىسىنى ئىشلىتىدۇ. بىرىنچى بۆلەك بۇنىڭغا ئۆرنەك بولالايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، ئىنشائاللا، كېلەركى سائەتتە رىم سۈرىسىنى سىلەر بىلەن ئورتاقلىشىدىكەنمىز. رىم سۈرىسى بىراز ئۇزۇن سۈرە ئىكەن. توققۇز بەت ئەتراپىدا كېلىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، ئۇ چاغقىچە، ئەگەر بۇ كىتابنى بىز كۆرەيلى دېسەڭلار، بىز بېسىپ چىقىرىپ بولغۇچىغا ئارىلىقتا تور كىتابقا كىرىپ، فېيسبۇكتىن ئىندى چۈشۈرۈپ ئالساڭلار، ياكى بولمىسا ھالال، ھاياتكىتابىم.كوم ياكى بولمىسا يۈزلەن.نېتتىن چۈشۈرۈپ ئالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. سىلەرنىڭ ۋاقتىڭلارنى ئېلىپ قويدۇم. ئاللا ۋاقتىڭلارغا بەرىكەت بەرسۇن. ھەممىمىزنىڭ ئىشلىرى كۆڭۈلدىكىدەك، ھاياتى خاتىرجەم، ئىككى دۇنيالىق بەخت-سائادەتكە ئېرىشكەن ھالدا، بەخت-سائادەتنىڭ رەچەتىسى، رېتسېپى بولغان قۇرئانى كەرىمگە ۋە ئۇنى بىزگە يەتكۈزگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە ھەقىقىي ۋارىسلىق قىلىدىغان، نىجاتلىقنى ئىزدەيدىغان، تاپىدىغان، تاپقان قېرىنداشلاردىن بولۇشىمىز ئۈچۈن قۇرئانغا چىڭ ئېسىلىشىمىزنى ۋە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىگە ئوخشاش مۇشۇنداق كىتابلارنى ئوقۇپ، قۇرئان بىلەن، ئاللاھنىڭ ۋەھىيسى بىلەن تونۇشۇپ چىقىشىمىزنى دەۋەت قىلىمىز. ھەممىڭلارنى ئاللاھقا ئامانەت ئېتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.